اقول لك، اسالني مثلا عن فد شي وانا اقول لك. يعني ايش قلتي انت؟ يعني قلت لك مثلا على ال carpet نسميه محفوظه. اي محفوظه، هذه حفظتها، محفوظه. محفوظه. شنو معناها؟ زابوقة يعني ورا البيت. ايه. بعد شنو؟ اكرهك اكرهك، ابي مفردات كره، حسد، حقد كذا. ابي اتعلم. اكرهك اكرهك. ما عندنا يعني. صدمت البنت. ما عندنا هيك كلمات مكره. لانكم ناس طيبين اكيد ما عندكم. لا جد ما عندنا ناصر، تدري احنا اكثر كلامنا غزلي. حبابه شكرا. غزلي احنا اكثر كلامنا يعني كلامنا هذا يعني قبان وشو اشقد حلو، اروح له فدوه. اشقر حلو، اشقد حلو، اشقد حلو يعني شقد حلو، يعني شقد حلو. اها اشقد حلو. ايه فدوة طوله هيت يعني. أيوة. يعني ما عندنا كلمات كره هواية. والله من نعم.